شوفوا شنو تقال على المقابلة المصيرية اللي غتجمع بين الفريق الوطني المغربي لكرة القدم ونظيره الجنوب الإفريقي يوم الغد إن شاء الله الثلاثاء 30 يناير 2024 في بطولة الكان 2024 لنشاهد جميعا. هبقى اقوى بكتير يعني. طيب جنوب افريقيا والمغرب. الماتش ده تحديدا انا هتابعه عشان حاجه معينه. جنوب افريقيا ومصر، الفرقتين دولت يعني لو انت اتكلمت على داخل القاره الافريقيه افضل فرقتين موجودين دلوقتي صن داونز والاهلي، وهم اكتر هم اللي مكسرين الدنيا وهم اللي مقعدين الانديه في البيت وبتاع وبياخدوا البطوله، يعني فاهم انت الفكره. وصن داونز ده يعني بيحوز على اعجاب الناس كلها، والتجربه بتاعت صن داونز بجانب النادي الاهلي ثالث العالم والكلام ده. منتخب مصر اغلبه محترفين ومن النادي الاهلي. جنوب افريقيا في حوالي 9 من صن داونز. صحيح. فهنا بقى الفكره اللي هو اللعيبه اللي جوه القاره الافريقيه هيقدروا ان هم يتغلبوا على المحترفين بتوع المغرب الافارقه، لا بصفه عامه. اللاعبين المحترفين الافارقه اللي هم في اوروبا، يعني هل التواجد بتاع صن داونز والاهلي هيبقى حاضر بقوه في افريقيا اللي فيها محترفين بقى جايين لك من بره، ولا القصه ان انت بس معلم على المحليين؟ يعني انت كصن داونز او النادي الاهلي انت بس الفتوه الناس الغلابه اللي هم اللي جوه القاره الافريقيه. فالماتش ده هيبقى ماتش بصراحه هيبقى في منتهى القوه، لان يعني جنوب افريقيا قدمت كره كويسه جدا، ولكن المغرب اعتقد ان حظوظها هتبقى افضل من المغرب. الرحمن انا اروح لجنوب افريقيا في الماتش ده. معقوله؟ انا اخواتنا المغاربه بيتفرجوا دلوقتي على انا عارف فيسبوك بقى موضوع بقى. انا اتمنى والله المغرب، انا المنتخب ده اتعلقت بيه جدا في كاس العالم، بجد اتعلقت بيه جدا فعلا في كاس العالم. بس الحاله اللي المغرب فيها دي حاله يعني 7 نقط وكل حاجه، بس صدقني شوف المباريات. الكونغو عملت ماتش على المغرب في الاخر، يعني كان صعبت الدنيا جدا. الماتش الاولاني كان تنزانيا اظن، اللي هو كان ولا كان تنزانيا ده اللي هو المفروض كان اسهل مباراه، خلص 3-0. لكن لغايه الدقيقه 75 المغرب جايبه جون من فاول، الحارس رجعها بطريقه ساذجه جدا فولو. فالمغرب ما قدرتش انها تعمل حاجه زي اللي نيجيريا مثلا انها تكسب باريحيه ولا مباراه تقريبا على فكره. يعني صدقني زي مثلا غينيا الاستوائيه 7 نقط، بس غينيا الاستوائيه منتخب ضعيف. انجولا 7 نقط. انجولا 7 نقط، ما هياش كده. فالمغرب النسخه دي معرضه لانها تتغفل في اي لحظه، ومنتخب جنوب افريقيا فنش مجموعات كويس جدا. خلي بالك ومنتخب محترم عنده امل كبير، او الشعب المغربي عنده امل كبير في النسخه دي انه ياخد البطوله، لانه ما عندوش غير نسخه واحده. صحيح. تخيل هو ده يعتبر الجيل والجيل ده جيل اقوى جيل ذهبي يعني. ده ما حصلش قبل كده رابع العالم. الاجيال السابقه يعني يوصلوا ياخدوا رابع عالم ويبقوا موجودين في كاس العالم بالشكل ده. فعندهم التخيل ان البطوله دي بتاعتهم. هو المغرب عندها جزء من اللي عند الجزائر. النجوم برضو انتقلوا من اوروبا للخليج، بوفال من اوروبا للخليج، رومان سايس من اوروبا للخليج. القصه مش زي يعني ما بقولش ان فرص المغرب مش موجوده طبعا، لا فرص قويه وكل حاجه، بس يعني انا بقول ان هدي رهان على مفاجاه هتبقى دي. طيب pour le moment اللي نقدر نقول على جنوب افريقيا déjà c'est une équipe qui a des certitudes parce que elle a 7 joueurs qui jouent dans le même club, donc ils ont des automatismes qui pour nous souvent d'autres pays en équipe nationale, ce qui est compliqué, c'est de trouver les automatismes parce qu'on n'a pas beaucoup de temps. Eux, ils ont la chance d'avoir un club qui est très fort sur le continent, qui est habitué à jouer ces compétitions africaines, de jouer sous la chaleur et avoir des automatismes parce qu'en club, ils travaillent tous les jours ensemble. Donc elle est là la force de cette équipe. C'est une équipe qui va très vite vers l'avant, qui aime aussi jouer, qui est joueuse, mais qui sait aussi défendre. Les derniers matchs, ils n'ont pas eu la possession forcément. Mais voilà, c'est une équipe qui s'adapte. Nous, on va continuer sur ce qu'on sait faire. Goulti, à la fin, défendre pour attaquer, ce qui n'est pas vrai. Contre la Tanzanie, la Zambie, qu'on a un Alcora. Contre le Congo, un peu moins en deuxième mi-temps, mais en première mi-temps, qu'on a un Alcora. Donc, il faut arrêter avec ces schémas classiques. On est une équipe qui défend très bien. On est une équipe solide, comme les grandes équipes. Et il va falloir à un moment donné l'accepter, que c'est le football d'aujourd'hui. Et ce qui m'importe, moi, pour demain, c'est pas l'Afrique du Sud, c'est notre équipe, c'est d'être à notre niveau, dans l'état d'esprit, être peut-être plus agressif, gagner plus de duels parce qu'on en a perdu sur les derniers matchs, savoir mieux gérer les matchs aussi, avec plus de sérénité.
Et voilà, on continue à grandir, mais on les respecte sans avoir peur non plus.